ፈንቅል ኤሪ ሚዲያ سلام تقاتلتي مدبات فنقل إيري ميديا كميت حضرو نلوم حموس إسران حموشن مسكرم زبلكو بقدام يتحست مدبات قريب اللخو نمكتالكم بخبري عدم سناي مكتال كبرى تقاتلتي تمالي أبي تيبيا حدوش معبالتاتن كستاتن أقات إمو يركبالو بز تقسيتو زركب زلو حدشتي معبالتات عشان مرحي تيبيان مكل قال نايت هاجرن عفوت أمنوتن سنبادن أتيوم يركبلو عشان مرحي تيبيا أبي حمد تمالي هتوت عقيباتات كم زكادن نلعلوت والتهدروين أزستو قبل عليهم كوك بعبع كم زمسين ومنات من شتاتنا كاب كتم أديسابا حبريتا هيبومنا يركبلو أب كللات أمحرا قد ودينا ناود بينا نبلو نسراويتن هزبن غواسات كايدو زقنيو لعلو الجنرالات سرعات بالتقنا أبو تهدسن محمد تسمانون كابزنا بروا بوتاتات بهليكوبتر تتعينهم بهوتو تناب أديسابا بمتا أبتا أبي أحمد جتو عقيباتات كمز تساتفون أبزا حبريتا تتغيسن تقليتون يركبالو دحرزي زقات أمه كستتات نناي سميناوي مبراق أزازي ليتنال جنرال أسفا جوكول بتأزاز شل مرحي تيبيا أبي أحمد أبتحت قيداتيو يركب كمزلون كالك كاب إثيوبيا زرقح زل حبريتاتات يملاختالو إذا تمالي زقات مكستاتات نسرعات بالتقنان والتهدروين أزوستون كساب كم دعينت سنبادة فتير اللومي زركب زلو نصوص لزخونيو نخمز عينت لعلواي والتهدراوي أزازيو أب تحت قطريتيو زركب زلو إذا تمالي زقات مكستاتاتن أقات أميتاتن نسب سلطان سرعات بالتقنان والتهدروين أزوستومن عبيت سعرتن وردتن كخون كله بتزار من قدي نعناني إيرتراويان عبيت عوتات كويني زركب فانو تمالي أبكباوتات والله بزكادو برك أون هندبتاون زتو هذا متقعتات نسراوت فدرال نامن سيتيبيا ملو بملو دمسيسو يركبالو حموشميتن عسران سراويت كقتلن كله لعلي كلتا ميتي زوت حقا نسج وراتو من عدكتاتو من درعات مكاينن كبتن فوكوستنات ورات أب تحت قطر كأبتو كيلو يركبالو أنتار سرعات بالتقنا كدم كلتا عمتات كوينات زجمر فانو كان زعانت عوتات أمزجبو أي فلتنيو أزت مالي زمزجب عوتات كا أب تاريخو أب قدام درجة كان تسرع تمالي حبريتات هيبو يركبالو فانو بس تمالي زمزجب عوتات زرقحو درق سئلتاتن فيديوتاتن إثيوبياويان شغلتهم الناقلتو يركبلو بزحات تولتي كللام حركة فانو كرعتنايو نسرعات بالتقنان والتهدروين أزوسون بخمز عينت منقدي كواردوم مخالقة كساب كندي أبترزي بقعات حيلن يركب كمزلو زمسكري زبل زتفلالي نفانو زمقوز تنتانتاتن مجلسيتاتن بتولت كللام حراه النقرب يركب لعلوت والتهدروين أزوسي سرعات بالتقنا أبزتفلالي كللاتن كفالاتن نايت هاجر كقبروا أبزق النايو قوسقوسات قدب ودينا نابو دبينا نقيد جلنا أبتا هجر أنتارهم عدكاو قالس زكايد جلو فانون جنبار حرنوت أرمون ملو بملو أداخيمنا يمينا إزام سبات يوم أداخيمنا أدفينا يوم نابو دبكن كايد زقونا يكون زيت أجمن حيلي يلن نابلو كفكرو خمزي كنايو كنز عينت عب وردة تساكيموم زركب جلو كاب قدب نابو دب نابلكا أبزت فلالي كفالات نايتيبيا بممرحيتات عشان مرحي تيبيا أبي أحمد غوسغواساتن فقراتاتن نكينات يكيدالو اتعسب كتزمتقا زتبهال السراويت حجي بخمد عينت منقدتات كهلقن كمارخن كطفئن نعزو زلنا بزي كازت مالي اب كبابيتات ولو زرعناين زتعذبنايون عبيتي فصاميتات نابلومي ابزو غحليتون فانو اب سمين ولو بزكايدو برقاون هندبتاون متقعتات نسرعات بالتقنان سراويتون اب حدا معسكر نزنبر ازي ملوك بملوك كم تدمسسو لو منكو حبريتا هيبو يركبالو سلازي ازيز كهرجلو متقعتات اب كل الامحرا حيال بزخونا نهاري اناقت علي يركب اب حدا اوان مركونيا جنرال برهانو جلا اب تهاجر انصارهم عدقاو قالسي زكايد زلو فانون جنبار حرنوت ارمون لعلي تيس عميتاوي دمسيسنا يمينا اتم زترفو اب چاكاتاتن دبرتاتن ابيات كريستيانيوم تحابيهم زركب زلو
በባሓደ ሒዝና ክንቀትሎምን ክንማርኾምን ኢና ክብል ክዛረብ ተሰሚዕ ነይሩ። ኣብ ባይታ ዘሎ ሓቅታት ግን ብግምጣሉ ኮይኑ ፋኖ ንሰራዊት ፌደራል ናይ መንግስቲ ኢትዮጵያ ብኸምዚ ዓይነት መንገድታት እናቐተሎን እናማርኾን ዓበይቲ ዓወታት እናመዝገበ እዩ ዝርከብ ዘሎ። ኣብ ዝተፈላለዩ ኣጋጣሚታት ላዕለዎት ወተሃደራውያን ኣዘዝቲ ናይ ስርዓት ብልጽግና እቲ ኣብ ክልላት ኣምሓራን ኦሮሞን ኣንጻር ህዝቦም ዝካየድ ዘሎ ኩናት ሰራዊቶም ከም ዝሰልቸዎን ናይ ምውጋእ መንፈሶም ከም ዝመተን ሓበሬታታት ክህቡ ተሰሚዖም ነይሮም። እዚ ሕጂ ኣብ ክልል ኣምሓራ ዝካየድ ዘሎ ኩናት ሰራዊት ፌደራል መንግስቲ ኢትዮጵያ ናይ ምውጋእ መንፈሱ ሙሉእ ብምሉእ ማህሚኑን ተዳኺሙን ብኣንጻር ፋኖ ካብ ግዜ ናብ ግዜ ብብዝሕን ዓይነትን ብቕዓትን ደረጃኡ እናዕበየን እናሰጎመን ኣብ ልዕሊ ሰራዊት ፌደራል መንግስቲ ኢትዮጵያ ዓወታት የመዝግባሎ። ብፍላይ ከዓ ኣብ ዝተፈላለዩ ግንባራት ዝማርኮ ዘሎ ስትራቴጂካውን ኣገዳስን ኣጾራት ኣብ ዓወታቱ እቲ ዝዓበየ ምስጢር ምዃኖም መራሕቱ እናገለጾ ዝርከብ ዘለዉ። እዚ ትማሊ ኣጋጢሙ ዝርከብ ዘሎ ክስተታትን ምዕባለታትን ቪድዮታትን ደረቕ ስእልታትን ንማሕበራዊ መራኸቢታት የዕለቕሊቕዎ እዩ ዝርከብ ዘሎ። ካብ መራኸቢታት ኤርትራን ኢትዮጵያን ወፂና ካልኦት መራኸቢታት ናይ ምብራቕ ኣፍሪካን ሃገራት ዓረብን ነዚ ትማሊ ፋኖ ኣመዝጊብዎ ዝርከብ ዘሎ ዓወታትን ዘርጊሕዎ ዝርከብ ዘሎ ቪድዮታትን ደረቕ ስእልታትን ኣሰኔን ሰፊሕ ሸፈነ እናሃብኦ ይርከብ ኣለዋ። ሰበስልጣን ስርዓት ብልጽግናን ወተሃደራውያን ኣዘዝቶምን በቲ ኣብ መሬት ዝወረዶም ስዕረታት ክሰናበዱን ከለዉ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ተዋሂቦ ዝርከብ ዘሎ ሸፈነታት ከዓ ካልእ ሻቕሎት ፈጢረሎም ዝርከብ ዘሎ ጉዳዩ። ስለዚ እቲ ካብ ግድብ ናብ ወደብ እናበልካ ክግበር ዝጸንሐ ዕግርግርን ክግበር ዝጸንሐ ወተሃደራዊ ምድላዋትን ካብ ግድብ ናብ ምምራኽ ተሰጋጊሩ ይርከብ ኣሎ። ሰራዊት ፌደራል ናይቲ ሃገር ብኸምዚ ዓይነት መንገድታት ክፈራኸሽ ክትርእን ከለኻ ክሳብ ክንደይ ዓቕምታቱ ምሁምንን ድኹምን ምዃን ኢኻ ክትርዳእን ክትፈልጥን ትኽእል። መንግስቲ ኤርትራን ሻዕብያን ንፋኖን ግንባር ሓርነት ኦሮሞን ሓገዛት ከበርክትሉ ኣብ ዝጅምሩ እዋንን ሰዓትን ኣዲስ ኣበባ ምእታው ናይ መዓልታት ዘይኮነስ ናይ ሰዓታት ሕቶ ጥራይ ክኸውን ስርዓት ብልጽግና በዚ ዝኸረ ዘሎ ኣካይዳ ኣብ ልዕሊ ህዝብን መንግስትን ኤርትራ እንተዳቐፂሉ ነዞም ክልተ ሓይልታት ቁርብ ቅራቡ ሓገዛት ሂብካ ንስርዓት ብልጽግናን ኣብኡ ዝርከብ ዘሎ ዕሸል መራሒ ናይቲ ሃገር ፀራሪካ ክተጥፍኦም እቲ ዝቐለለ መንገድታት እዩ። ኣብ ጴጥሮስ ዝተሰርሐ ገዛ ኮይኑ ዝፍክር ዕሸል መራሒ ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ እንሆ እቲ ዝፈርሖ ነገራት ኣብ ኣፍ ደጊ መፂዎ ይርከብ ኣሎ። ምክልኻል ናይቲ ሃገር ኣብ ፍጹም ምብትታን ወዲቑ ይርከብ። እዚ ትማሊ ዝተመዝገበ ዓወታትን ምዕባለታትን ንዓና ንኤርትራውያን ኣገዳሲ እዩ። እቲ ክግበር ዝጸንሐ ፍቕራታት ሕጂ ኣንፈት ቀይሩ ዕሸል መራሒ ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ ኣብዚ ትማል ዘካየዶ ህፁፅ ኣኼባታት እቲ ዘሕለፎ መምርሒታት እንታይ ክኸውን ከም ዝኽእል ንምርድኡ ዘሸግር ኣይኮነን። ኣቐዲምና ንፋኖን ግንባር ሓርነት ኦሮሞን ክነጥፍኦም ኣለና ቅድሚ ናብ ኤርትራ ምንቅስቓስና ይክኸውን ንፋኖን ግንባር ሓርነት ኦሮሞን ክነጥፍኦም ኢና ኣጥፊናዮም እናበልካ ዝተፈላለዩ ኣዋጃት ወፂ ነይሩ እዩ። ግን ኣብ ባይታ ክሰርሕ ኣይካለን። እዚ ሕጂ ስርዓት ብልጽግና ዝህቦ ሓደሽቲ ትእዛዛትን ከካይዶ ዝኽእል መጠነ ሰፊሕ መጥቃዕትታት ኣብ ክልላት ኣምሓራን ኦሮሞን ዝኾነ ይኹን ለውጢ ከምፅእ ዝኽእል ኣይኮነን። ምክንያቱ ሞራሉ ዝተሰብረ ሰራዊት ሒዝካ ዝኾነ ይኹን ዓወት ክተመዝገበ ስለ ዘይትኽእል። በዚ ኮይኑ በቲ ትማሊ ኣጋጢሙ ዝርከብ ዘሎ ሓደሽቲ ምዕባለታት ንዓና ንኤርትራውያን ዓብይን ኣገዳስን ክኸውን እንከሎ ነቶም ክፍክሩ ዝቐነዩ ላዕለዎት ወተሃደራውያን ኣዘዝቲ ናይ ስርዓት ብልጽግናኻ ኣፎም ዘትሕዝ ክስተታት ኮይኑ ይርከብ። ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤር ሚድያ ንሎማ ኣዳለዩ ዝነበርኩ እዋናውን ኣገዳስን ሓደ ዛዕባ እዚ ክትከታተሉ ዝፀናሕኩም ዝመስል ነይሩ። ኣብ ናይ ምሸት ብካልእ መደባት ክሳብ ንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብሩኽ መዓልቲ ደቅረ ፈንቅል ኤሪ ሚድያ